سلام فتوات خطاتلتين كوعب سلام متاخم لو ما حيزلكم زمتاخم مدب دما مدب انتي تمخرون زبل حنت حافتي اب كومنت صحافه اللي زانتا اي حيزلكم مصيح انا ناي زحافتي زانتا انبيوم سوداخو كم تلمود حسابي ككافلايه نسخاتكم زانت حافتنا سمعكم سوداهم كم تلمود حسابكم من مهركم من اب كومنت نختصفور لا اقدمه بتحتنا كلابوكم يفوتو نبزا ناي زحافتنا زانتا كبلكم لايك شير سبسكرايب مغباري ترسعوا سناي مكتتال إذا نزحفتنا زانتا كم زيادة بل سلام أبيتي عدنا غيتك إيه زان بيتي كابا خدمو بزحية مهيرك أتسأللو يغني اللي زحفتي أنا وين مخرده ليه كابا خن كابت خطاتل تخن أنا تدي فيه نيرة كذا دمو أب سعود إيه زله أفكار نيروني نص دمو بس إيو كن كعا عدنا ببين إيو نخريد ليلو زله دمو سدد كاب زمت حد عمس كير له أبراغو إذا سبي حممو شم أفكاريه ينقرنو ما سنبيده جن سدد كمزق كله بعلو إيو أفانيني نسدمو أركيبوني دد حري مسيو يسمع أمو ناي حفتي سلكي سلزنبرو يدول الليمو ناتي سلكي هابني يبلا حفتي حارقة أي باللين إلاتو كابو يتحزمو كابصوتي عد سلو سلكي أمسيو يدول اللي أنا دمو نورمال كوينة يواقعو مالتي كافتو تسلمات يوصا إلي يواقعو جن كعاب طعم إنا نفغر ولا كزي أي تغيرن بيت السبيد ما سميعهم يوم حمامي كابو كعاب صوتي أبزلو لوك ألتآتاتينا تقبل دماستينا مزخوانا ودي كوقع دما نسير رأيني كابزخوانا ودعاددو كالرقاقت مصباي حشاني ويس انتاي كوسنت أفيني كابو كعاب بزح مسوات الزخفل اللي يودئيو بجاخي كي تحالفنا أبيتي عادنا دما نسو معراب أنا مبراغيو رسي علكي قدمو كلو نابا يزدو للي دومو أجوخي بلني سدرايدو يحشوني أفكاريي كي كسرو فريحة كومو كقبرن إيو إيلا أي حسبن مالتي بعد ما نشتأيو سبل يوزانتا كم أنا كبلك زدلي كبرت حافتي مالت أنا قدمسي كمزي إيدا سبزبهال كمزي مستفاقرات كمزي أب تدقاقامي كم صحيف يزلق عينة السامعسي بزحي أمنا اللونيرة لوم جن لوم طرح زي كونس بحافشات بزخونة قات أميتات تدقاقامي مستسامعو جلس حق قديو على قديو الكاتت أرانت أمنني خا سلزا أنا تدقاقامي في اليوتيوب كابز خفتسي تدقاقامي كابز سمعو كاو وداتن كاو قوالاتن زانتا حدا زخونة أفكارسي كله بتنقول يكونن مسايي نختنبر كالأودن خيط متانا كالأودن خيط خيديلو بستفعل لي قات أمي انت السبات مخيرهم وديو انت سناي سيطان حساب مسئلو ديو بقى خمزي صبو سراح مسيلو وقن كمز عينت كي تقبارات حماقة انقولات زسارح ودي زسارح سب عليو نابنت حدا نيرو حدا جيزي زعل للنسي بتاع مزفكرا قوال نيراتو بقى بتاع مزفكرا بتاع ميزمنيا بزوح مسوات خفيل الله ناتو نختكون بزوح تعيرو بزوح تغاليسن بزوح عامتات بزوح نجر سريح وبزوح تعيرو جن كساخ علو أي كألن ناتو كون اللو تخللو عدل بتعمل سبب وسلزنا برا أمود أثرما سبات أما خيرمو كم زتغير كانت كون تخليها إلمو كم عينتهم كل سريحو كم غيرو دقامد كيمولا تقول عبد متحمم بتعمل السغا أو كبير كونتات مسودغت أمود أتولا ناتو أي كونتن نجرجن أغدي ما سلز فلت أتقدم ناتو مقانات حمم سلزنا برا كل سبب ما نسو إزتن كل زي كم زجبرو فليتو نسو ناتو ونيكونتن عنا أول سلام يكونن أو كبيت عساز نبر حد حاونا نيرو حد يجزز على لني سلزي قاليو ممارة النسانة سلز فكرة سلز تمنيات راح بقى ويسب مخير وويكاب زخوان زانتات سمعي وي زخوان نايسيت أن حسب مسئلو كم عينة تنقل زسرح قالو نخال ودن خيت خوني لون زسرح لون أبنت نفس الدت اندحر كيدا سخان دحر بعد ثريف كاسي كهل أودخ من طلا يخليو فراغ طف يخليو كهاسس يخليو نخال أودخ تحسبن كتمنى تخليا ترسعك تخليا زبل حسابات كاب عرفتون دحر رامس إيوه سبيون كم عين السرح كسرح يخليو كمو بيوهنت بقرهنت بغنعنات راح زي كونسي بحماقة تنقلون ولا نسو أيد ليا ولا كم زي مرعوا كم زي نبر ولا نافلته نجرجن بدحريو كهل أود نخيل على كهل أود نخيط مثلا كهل أود نخيط خون بعلو كم عينت كي تجبرات زجبرو علويهم
ስለዚህ ሓደ ኣነ ክብለክ ዝደሊ እዚ ኣፍቃሪኺ ብርግፅ ብምንታይ ተንኮል እዩ ብቕንዕና ድዩ እንተውዒልዎሲ ብቕንዕና ድዩ ካብዚ ክገልፆ ዝፀናሕ ዋላ ብሕማቕ ተንኮል ብሕማቕ ቅንኢ ተለዓዒሉ ድዩ ከምኡ ዓይነት ስራሕ ሰሪሑ ሓደ ፈጣርን ባዕሉን እዮም ዝፈልጥዎ ካባና ንላዕሊ ነገር ግን ኣነ ክብለክ ዝደሊ እዞም ኣብራጎ ሓሚምኪ እከለ ዝብል ሽም ፀዊዕኺ ዝበልኹ ሰባት ደቂ ዓድኺ እንድሕር ኮይኖም ወይ ማለት ኣፍቲ ዝነበርኩምሉ ኩነታት ፍቑራት ከለኹም ዝፈልጥኹም እንድሕር ደኣ ኮይኖም የጠራጥር እዩ ማለት ሲ ንስኹም ኩሉ ፍቕርኹም ዝደሊ ዝመስል ኩሉ ፅቡቕኩም ዝደሊ ዝመስል ኩሉ ፅቡቕ ካይደሊ ማለት ኣይኮነን ስለዚ ናታትኩም ፍቕሪ ነዊሕ ክቕፅል ዘይደሊ እውን ክኾኑ ይኽእል እዮም ዝፈልጥዎ ሰባት እንድሕር ኮይኖም ወይ ንዓኺ ዝፈልጥኹ እንድሕር ኮይኖም ፍቑራት ከም ዝነበርኩም ዝፈልጡ እንድሕር ኮይኖም ሲ ማለት ሓስዮም እውን ናቱ ሽም ክዛረቡኺ ይኽእል እዮም ዋላ ካልእ ሽም ፀዊዕኺ ነገር ግን ዘይፈልጥኹም እንድሕር ኮይኖም ዛንታኹም ዘይፈልጡ ንዓኺ እውን ዘይፈልጥኹ ንዑ እውን ዘይፈልጥዎ እንድሕር ኮይኖም እኳ ሓስዮም ናቱ ሽም ክዛረቡ እዮም ክብል ኣይክእልን ነገር ግን ሓደ ዝፈልጥኹም እንድሕር ደኣ ኮይኖም እዚኣ ተጠንቀቂ ይብለኪ ካልእ ድማ ክብለክ ዝደሊ ብሓፈሻ ኣነ መጀመርያ ሓቅነቱ ኣረጋግፂ እየ ዝብለኪ ሓቅነቱ ኣረጋግፂ ካብቶም ምሳኺ ዝነበሩ ድዩ ብሓፈሻ ንሱ ከመይ ዓይነት ሰብ እዩ እንታይ ዓይነት መንነት ኣለዎ ንስኺ ኣብ በረኻ ጥራሕ እንድሕር ትፈልጥዮ ኮይንኪ ምንም ነገር ትፈልጥሉ ነገር እንድሕር ደኣ ዘይብልክ ኮይንኪ ሰብ ማለት ከቢድ እዩ ስለዚ ሓደ መንነቱ ኣረጋግፂ እንታይ ዓይነት ሰብ እዩ ከምኡ ዓይነት ስራሕ ክሰርሕ ዝኽእል እንድሕር ኮይኑ ኸ ናበይ ይኸይድ ኣበይ ይውዕል ምስ መን ይኸይድ ኩሉ ነገር ተረጋግፀ ትኽእል ኢኺ እንድሕር ደኣ ኩሉ ነገር ኣረጋጊፅኪ ርግፀኛ እየ ነቲ ንዕኡ ዝነበረኪ ቦታን እምነትንሲ ክሃስስ እዩ ማለት ሓደ ሰብ መንነቱ ከይፈለጥኪ 100% እንድሕር ደኣ ተኣምንዮ ኮይንኪ ንበል ካልእ ዘይትፈልጥሉ ዝነበርኪ መንነት ካብኡ ዘይትፅበይሉ ዝነበርኪ ነገር እንድሕር ደኣ ረኺብኪ ደጊምኪ ንክትኣምንዮ ብጣዕሚ ይከቢድ ከም ኣነ ዝርድአኒ ወዲ ይኹን ጓልሲ ኣሚንካዮ ብፍሉይ ኣሚንካዮ ብካልእ ቀሪፅካዮ ካልእ ቦታ ሂብካዮ ፀኒሕካ ካልእ እንድሕር ደኣ ረኺብካሉ ደጊምካ ብፍፅም ተኣምር ኢኻ ክትኣምኖ ዘይትኽእል እምነት ናብ ዝነበረ ንምምላስ ብጣዕሚ ፈታን ከም ዝኾነ እዩ ኣነ ዝርድኦ ስለዚ ንስኺ ከዓ እንድሕር ደኣ ዋላ ፍቕርኺ ኣይህሰስ እቲ ዝነበረክ እምነት እንድሕር ደኣ ሓቅነቱ ኣረጋጊፅኪ ርግፀኛ ይክሃስስ እዩ ስለዚ እንድሕር ደኣ እምነት ክሃሲሱ ስለዘፍቀርክዮ ጥራሕ ምስኡ ክትቀፅልሉ ዘሎ ዕድል ብጣዕሚ ፀቢብ እዩ ሓደ ኣነ ንወለድኺ ገዲፍኪ ቤተሰብኪ ገዲፍኪ ሓደ ወዲ ጥራሕ ምረፅ ክብለኪ እዚ ከምዚ ነገር እናሰማዕኩሉ ኣይኮነን ዋላ ምንም ነገር ተዘይሰምዐሉ ነይረሲ ብዙሓት ብዝተፈላለየ ጋጣሚ ዝተፈላለዩ ዓይነት ዛንታ ዘለወን ነገር ግን ኣፍቃሪየ ዶ ወለደይ ክመርፅ ኢለን መፅየን ኣነ ምስ ምክንያቱ ሓደ ወዲ ጥራሕ ኣሚንክን መላእ ቤተሰብክን ኣይትኽ ሓደ ኣይትግደፋ ኢለ ኣነ ዝመክር ኣነ ዝኣምነሉ እየ ዝዛረብ ኩሉ ግዜ ማለት እዩ ስለዚ ሓደ ንዕኡ ጥራሕ ኣሚንኪ ቤተሰብኪ ሓደ ክብለኪ ከቢድ እዩ ካልኣይ ከዓ ሓቅነቱ እንድሕር ኣረጋጊፅኪ ዋላ ኣነ ንዕኡ ምረፅ ኢለክሲ እምነትክ እንድሕር ደኣ ሃሲሱ ምስኡ ክትቀፅል ዘሎ ዕድል እውን ፀቢብ እዩ ግን ቅድሚ ኩሉ ኣነ ክብለክ ዝደሊ ንስኺ እንድሕር ደኣ ትሓሚ ኮይንኪ ገና ዝሕመክ እንድሕር ደኣ ኮይኑ ሕጂ እውን ብዙሓት ኣሕዋትና ከምዚ ዓይነት ዛንታ ኣጋጢምወን ከምዚ ዓይነት ሕማምን ተጓንፎን ኣጋጢምወን ብኽርደልየን ቀሪበን ካብ ብዙሓት ኣሕዋተን ኣብ ከምዚ ዓይነት እስራትን ሕማምን ነይረን ከመይ ገይረን ተቓሊሰን ኣብ ስደት ከም ዝድሓና ከመይ ገይረን እናሰገዳ እናፀለያ እናተቓለሳ ካብቲ ዝነበረው እስራት ነፃ ከም ዝኾና ናብ ንቡር ጥዕነአን ከም ዝተመለሳ ኣብ ዝተፈላለዩ ቪድዮታት እናተመለስኪ እናረኣኺ ኮሜንት እናበብኪ ክትጥቀምሉ ትኽእል ኢኺ ስለዚ ልዕሊ ኩሉ ንስኻ ክትጭነቕ እየ ዘለኪ ንጥዕናኺ ክተረጋግፂ ሓቅነቱ ንክትፈልጢ መጀመርያ ጥዕናኺ ኣረጋግፂ ስለዚ ካብ ዘለኽዮ ነፃ ንክትወፂ ብፆም ብስግደት ብፀሎት እናፀዓርክን እናተቓለስክን ነፃ ንክትኮኒ ናብ ንቡር ጥዕናኺ ንክትምለሲ መጀመርያ ተቓለሲ ብድሕሪኡ ድማ ሓቅነቱ ኣረጋግፂ ኢለይ ኣነ ከመኽረኪ ዝኽእል ክብርቲ ሓፍተይ ብዝተረፈ ካልኦት እውን ክመኽርኩሞ ብምኽሮም ክትጥቀሚ ተስፋ ይገብር ንሎም መዓልቲ ዝነበረትና ፃንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ባይ ባይ